رمشا، هڪڙي ڳالهه پڇان؟ ها پڇ. تون ناراض ته ڪونه ٿيندينء؟ اڙي يار مان توکان ناراض ٿي سگهان ٿي. مان شروع کان اهو محسوس ٿي ڪريان ته تون شهزاد ۾ انٽرسٽيڊ آهين. ها عشي تون بلڪل صحيح ٿي چئين پر يار مان شهزاد جي ڏاڍي عزت ٿي ڪريان. هن جي شخصيت ۾ هڪ اهڙو وقار آهي، هن جي سنجيده طبيعت مون کي ڪڏهن به اها همت نه ڏياري ڪي مان هن کي ڪجهه چئي سگهان. رمشا، منهنجي خيال ۾ ته شهزاد به تو ۾ انٽرسٽيڊ آهي. پر يار، هن به ته ڪڏهن اهڙو اظهار ناهي ڪيو نه. ڇڏيو هن کي، ڇڏيو، هي ڪير آهي؟ چاچا، چاچا توهان ڪير آهيو؟ مان، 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 مان لالچ آهيان. لالچ؟ لالچ آهيان. ۽ هي مورتي توهان وٽ ڪٿان آئي؟ مورتي؟ هي مورتي موت آهي، موت آهي مورتي. موت؟ ها، هي موت آهي مورتي، صرف موت، موت. رمشا، تون ڇڏ هن کي، تون گاڏي ۾ ويهه ته پاڻ هلون. صفا ڪا چري آهين. هڪ چريو توکي ڪجهه به چوندو ته ان جي ڳالهين تي تون يقين ڪري ڇڏيندينء. مون کي خبر ناهي، مون کي الائي ڇو خوف پيو ٿئي. تون ڇڏ مان هن سان ڳالهايان ٿي. چاچا، هي مورتي مون کي ڏيندين؟ مان توکي هن مورتي جا پئسا ڏيندم. پئسا، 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 دولت، دولت، پئسا، پئسا، دولت، دولت، پئسا، دولت، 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 دولت. پئسا وٺ ۽ مورتي مون کي ڏي. دولت، دولت، دولت. رمشا، رمشا، رمشا اٿي، رمشا، رمشا، رمشا اٿي، رمشا ڇا ٿيو؟ رمشا.